بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ننگ نُو اتا چِک دُوک، دے اتا۔ دے اتو لہ کھیونگسے یودپی اپیو بُوسترِنگ پو شید۔ دے فُورفُونگ چھو سونگسے نہ، فُورفُونگ سہ ننگا کھیونگسے یود دے۔ بونگ کھنگسے یود فُورفُونگ لہ سہ ننگا کھیونگسے دونگ لہ سہ فُو فس کیسے یود دے۔ دے اتو بی اپو بی ژھو سونگ دے۔ دے اپی شا نہ دے فُورفُونگ کھُوتی انگو شا نہ دے اتو شارگو ینگ چِک کھیونگید زیرید دے، ینگ اپی چِک کھیونگید زیرید، کھوانگ لہ ننگا چِک کھیونگید زیرید۔ دے فُورفُونگ اعتراض تنگید چی ن٘ی سی۔ یانگ لہ ینگ کھیونگ چُوکپی مین ن٘یا سی۔ یانگ لہ ینگ کھیونگ چُوکپی مین۔ کھیانگ اعتراض تنگ کھن چی چِن۔ کھیانگ لہ کھری بُوسترِنگ پو جقمہ خسُوم ایکھہ دیکھہ سونگ دُون کھیانگ لہ ژامژے ہو مسئلہ وے۔ تا اعتراض تنگید دے، اعتراض تنگید۔ دی فُورفُونگ لہ اعتراض تنگمی حق مید پِن۔ اتو شارگو لہ ینگ ننگا چِک گوسے یود۔ ینگ اپی چِک گوسے یود۔ فُورفُونگ اعتراض۔ نہ اتا چِک نِ٘یس چی یود پتہ را۔ یو اے اپی رگل بنا شارگو زال لہ کھروسے دُوگید۔ اچھا، ن٘یژل بِنگ، غُتُو بِنگ۔ اچھا، فُورفُونگ لہ سہ کھہ چِک نِ٘یس زیرینگ۔ یا اصل پو مقصد پو ینگ ننگا چِک مہ تھوبے اِن دے۔ دے فُورفُونگ سی دونگ سی چی بیا اونگسپِن، دو لہ خیال یقپو اونگسپِن، اتو لہ ننگا چِک کھیونگمو اونگسپِن۔ مِسکے چِک کھیونگ چی یو۔ مِسکے دے سکیمنگ چھری پی مِسکے چِک کھیونگ۔ او اتا اپو شارگو لہ، اتو شارگو لہ خیال یقپا، اچھا، کپڑا کھروا، زنمن جی مِنما۔ یہ می کھیونگ زیر کھن فُورفُونگ سی دے، یا کھُوتی ننگو سی دو بی خدمت بیا مین دے، یا دو کھوانگ لہ خدمت لہ سی کھیونگ چُوکپی مین۔ پم تنگمی اِن دے بُوسترِنگ کُنی سی۔ کھیونگ مہ چُوک۔ یعنی ینگ دی نہ سوکا فُورفا سکین نہ، کھیتی اتا لہ فُورفا سکین نہ، ن٘دانگ لہ مسئلہ وِن۔ یو وِن دو وِن زیرے نہ، باقاعدہ پم تنگید دو، پم مہ تونگ۔ اتو کھوری مرضی یا۔ فُورفُونگ سی، مہ اتا یانگ لہ ینگ کھیونگ چُوکپی مین ن٘یا سی۔ اگر اتا لہ کھیانگ کھیونگ مہ چُوک نہ کھیتی ننگو لہ ڈیوٹی تونگ جق لہ ڈیوٹی، دو لہ خیال یقپی یودپی اتو لہ۔ او شارگو دینگ نُو کھوانگ ژرِنگ نُو کھو لہ تمنا چِک کھیونگمی یودپی، کھیانگ کھیتی بُوسترِنگ پو کہنی اونگسے چا کھیونگ چُوکپی مین۔ کھیونگ چُوک یا تو شارگو کھوانگ نِ٘یس کھیونگ نہ خسُوم کھیونگ کھیری مرضی یا۔ کھیانگ فُورفُونگ سی کھیونگ اعتراض، سکیمنگ چھری پی چِک کھیونگ، بے شک 50 سال سے اوپر وال چِک کھیونگ۔